سربراہ مئے انتظامیہ ءِ مردماں۔ جی۔ انتظامیہ ءِ اتکا و تحصیلدار ءَ و ناظم ءَ و ڈی سی ءَ و ڈپٹی کمشنر ءَ رستا۔ جی، جی۔ ایشاں فوج دیما وا خبر نی۔ ہاں۔ فوج دیما خبر نی ایشاں۔ جی، جی۔ نی فوج و ہمائی کہ دل لوٹی کہ ما اے قوم ءَ گوں چتو پیش بیایاں۔ ہاں۔ اے قوم ءَ چتو پیش بیایاں۔ جی، جی، ہاں۔ آباد ببن، ببیتی، مبیتی، برستی، ہاں۔ مرستی۔ تئی ہیال ءَ بلوچ ءِ تب ءَ سرپد آں اگاں نہ؟ بچار۔ یعنی بلوچی ءَ چہ ہر یک راجے ءَ یک تبے ہا۔ بچار سرپدی ءَ آ چون نزاناں، ہر کسی ثقافت ءَ زاناں، ہر کسی نند و پادآیگ ءَ زاناں، ہر کسی طرز و طریقہاں زاناں، زانگ ءَ زبراں۔ ہو۔ اے کہ اے ملک ءَ اتکگاں، اے وت ہمینچو جست پرس کناں کہ ما اینچک نزانیں، آ کایاں ادا برے برے ادا کرنلے کہ نندی۔ ہو۔ ادا کایاں اے چہ مند کرنلے چکاں پیگیں ادا کایاں ادا ما ادا گپ رپ جنیں ہمے بارہ ءَ۔ ہو۔ ملک ءِ گا، امن ءِ گا، ہو۔ اے بارہ ءَ گپ جنیں، بارڈر ءِ گا۔ ہو۔ کہ نی شما چو مکنے کہ ما پریشان ببیں۔ ہو، صحیح ہے۔ ما پریشان ببیں۔ ہو۔ مئے قوم پریشان ببی۔ ہو۔ چہ شدا بدحالیا پریشان ببی۔ ہو۔ ہمے مردم گڑا آخر درکاں کوہا رواں، کوہا رواں پدا جنگ بی، جنگ بی، پدا بے امنی بی، یعنی ملک توکا امن پیداک نہ بی۔ جی، جی۔ چہ امن پیداک کنگ ہو۔ ہما ہیں کہ سرکار مہربان بی وتی قوم سرا۔ ہو۔ گڑا آ قوم ہو۔ کامیابی نیمگا رو، کامیاب بی۔ جی، ہو۔ آ قوم، آ سرکار ہوشے، انی مئے دلا چیا بزاں؟ ہو۔ مئے دلا ہمے وجہ بزاں کہ گوں ما شریں سلوک نی۔ ہو۔ گوں ما شریں نہ ماتاں نہ ماتواں۔ ماتاں ماتواں۔ ہمے ڈول انت۔ ہو۔ اگاں مات بیتینا، ہو۔ گڑا ما جی قربانش کو مارا و مارا ہر صورت ءَ دپیش گپت و آو مارے دا۔ جی ہو، جی ہو۔ انی ہو۔ ما اگاں ادا یکے ڈنی چیرے بید مئے سرا مارا درستاں بکشی برو۔ ہو۔ رندا نی تقریباً روچیا بعد نی کاں مئے حال گرگا کاں شما چطور ہے۔ ہو۔ او رندا کیرلا وتی راہا رو ہاں۔ جی ہو، جی ہو۔ تو مئے گڑا حالا نہ گرے نا۔ جی ہو، جی ہو۔ نی انی ادا کہ اے کوہ سدرو بستہ شگونے۔ ہو۔ اے کلاتی ظاہر ہے۔ بلے۔ ادا ٹیلیفون ہم بلکہ وتی کارش نبی گڑا ادا ٹیلیفون کناں۔ ہو۔ یہاں چہ مردمے پجاہ نیاراں۔ ہو۔ کہ مردمے بستہ نیز ٹیلیفونے جناں۔ ہو۔ کہ مردمے اتکا مردم چونیں مردمے۔ بلے۔ شر تو مردم منا جست مردم سلاح گون بیتا۔ ہو۔ یک سلاح گونی بلکہ۔ ہو۔ مردمے کہ سلاح گونے چہ بارڈرا خروج دخول بی، اے بارڈر مرچگینی نہ۔ ہو۔ بارڈر اگاں معتبرینانی دستا بیتا، بلے ہمے ڈولا ہن دستا بیتا کہ یعنی بارڈر کسا یعنی تکلیف نہ بیتا؟ نہ بیتا، کسا تکلیف نہ بیتا۔ جی ہو جی۔ یا اگاں شما زانے کہ مردا سلاح گونے، ہو۔ شمے جنگا نیات، ہو۔ کوہیا سرک برک نہ کو۔ ہو۔ حیریں مردمے راہا گوزی۔ ہو۔ اچی مردم راہا گار بی۔ ہو۔ یا شپے مردمے گار بی تا اتکا شو کیمپا۔ ہو۔ کیمپا۔ ہو۔ نے اے صوبیدارا، ادا عرض کناں صوبیدار تا۔ ہو۔ کیمپ ادا اے حاجی محمد ڈگار سرا آری ٹیا۔ بلے۔ گڑا ٹیلیفون کو ہمدا ہوں کہ ادا ما مردمے گپتا، شما اش پجا کارے نیارے۔ ہو۔ منی ملنگ شو گوہار زتکیں، تئی سیاد پر واجہ، واجہ عبدالرحمن۔ ہو۔ اودا کہ شو، گوشی اس کا سری در گر گیا ہے، تو ادھر گوشی سر و پری نہ کپتا۔ ہو۔ ہاں۔ نے، ہو۔ گوشی یہ مرد کا یلہ کتگا۔ ہو۔ بلے المہم، ہو۔ آ بری انگا نارمل بیتگا، ہو۔ ہنی ترند آ۔ بلے، بلے، بلے۔ ہنی آ ڈول نہ۔ جی، جی۔ اے بارڈر یعنی، تئی ہیالا اے بارڈر اگاں مندے پچ بہ بی یا جالگی و دشتک پچ بہ باں، اے ابدوئی پچ بہ بی، بلوچانی واسطہ بہترینی ہے؟ اگہ مثلا ہمے مردم، گپ و ایش کہ مئے بارڈر ہر وقت اگاں پچ بیتگا، ہاں۔ مئے واسطہ غریب ءِ گپ فائدہ بیتا۔ ہاں۔ درستیں تجارت کاروبار و دنیا ءَ ہست ہے نا۔ ہاں۔ انی ما امارات ءَ شتگا، ہاں۔ مسقط ٹو دبئی، ہاں۔ شی تجارتی کاروبار ہر وہدا روڈ ءَ ہست ہے۔ بلے، بلے۔ ہمو نیمگا ہست ہے۔ جی۔ تری بریمی راہ بگے، تری حتی بگے، تری ایدگرا بگے۔ ہاں۔ اے کاروبار ہے۔ جی، جی۔ ہست ہے خروج دخول۔ ہاں۔ کہ مردم شدی مبی۔ جی۔ مردم وتی لاپا درگے بکن۔ جی، ہاں۔ آہانی تب پیشی آ بچارا کہ شی توکا اسلحہ نے، ہیروئن نے، تریاک نے، منشیات نے۔ ہاں۔ باقی ایدگہ چیزاں دگہ پابندی نے۔ ہاں، جی، جی۔ ایدگہ چیزاں پابندی نے۔ ہاں۔ بلے یک چیزے وجہ ما گندگا ہیں کہ تعلیمی نظام سک پشتا شتا۔ مثلاً آ وقت بیتا شما ادا، مثلاً اپسکان ءَ ما درور ءَ دئیں کہ ادا اسکول بیتا، ماسٹر بیتا، درو چیز بیتگاں، اسپتال شما اڈ کنائینتا، بلے ہنو ما گندگاں کہ اے درو پرشتگاں، منی ہیالا ماسٹر ادا نی۔ ماسٹر بزاں نیستی برابر ہے۔ ہو۔ نیستی برابر ہے کہ ماسٹر ادا مڈل اسکول ہے۔ ہو۔ باید مڈل اسکول ہے، ہشت نو ماسٹر بیتے نا۔ ہو۔ ماسٹر یکے منی گوہار زتک ہے۔ بس۔ ماسٹر غلام حیدر ہے۔ ہو۔ غلام حیدر عبدالکریم تیسیان۔ جی واجہ۔ ہاں۔ یعنی ایشیں کہ یعنی ہنو اے اسکول ہم پرشتگاں۔ تئی بی فاطمہ زامات ہے۔ بلے، بلے۔ ماسٹر تئی، بلے، بلے۔ تئی زامات ہے۔ جی واجہ۔ منی گوہار چوک ہے۔ جی۔ اے اسکول پرشتگاں۔ ہو۔ اے چوکاں نندگ ءَ نوں جاگہ نی نوں۔ بحیثیت انی آہاں نمائندہ چوشیں نے کہ باوشیں الیکشن ءَ کامیابی تگا۔ ہو۔ بحیثیت متبر منا ماہ رپورٹ بیز رندا کتا، شمئے اسپتال پروشتا، شمئے اسکول پروشتا۔ ہو۔ کا چارا تے روا ہچ۔ ہچ، ہو۔ ہر وگٹ نا۔ ہو، ہو۔ او نلوٹا کہ کو ببنی۔ ہو، ہو۔ ہاں، وشا ما ہمیچو پاس کرے کہ زر مارا برسا۔ ہو، یعنی ہمے کہ ایم پی آں، ہمے کہ مثلاً سلیکٹ بوتگاں۔ یعنی الیکشن ءَ، یعنی ووٹ ءَ چہ سوبمند نہ بوتگاں، بلے سلیکٹ کنگ بوتگاں۔ ایک شاباش۔ ہاں۔ وقت سلیکٹ کتگاں۔ جی واجہ۔ سرکار وت۔ وت سلیکٹ قومی کتگاں۔ نمائندہ وہ نہ، ہاں، نہ۔ ہاں، ہاں، قومی نہ۔ قومی نمائندہ نہ، سرکار وت سلیکٹ کتگاں، ایر کتگاں۔ ہاں۔ اے آئی ہر چی کاں کاں۔ ہاں۔ آگا دگر فکر نہ ہے، قوم فکر نہ ہے، قوم گم نہ ہے، آئی وتی کلدار گم ہے۔ ہاں۔ اے ہر کجا انون بچا ہما راج دیما روتیں کہ آ تعلیمی نیمگا روتیں۔ ہنو تعلیمی نظام مکران توکا ہرچے کہ ما ہنو سر کپتا، چہ پنجگورا بگر، گوادرا بگر، تربتا بگر، بے نظر آباد و تمپ و اے علاقہ بگر تاں بیت مندا برسی، درہیں جاگہاں اگاں ماسٹر، اگاں ہائی آں، ہائی اسکولانی ماسٹر ہمے چار پنچ آں، ہما کاینت آ دگہ گاراں۔ اگاں پرائمری آں و یک یکے نندی تو آ دگہ گاراں۔ چوک وت کایاں لیب کننت و پدا رواں۔ واجہ مئے مڈل اسکول ہے صاحب۔ ہاں۔ مڈل اسکول ہے۔ ہاں۔ ماسٹر کئے؟ ہاں۔ ماسٹر غلام تئی زامات، تئی ہاں، ہاں۔ زامات۔ جی واجہ۔ بی فاطمہ چوک لوگ ہے تئی۔ جی واجہ، ہاں۔ نو اے نظام بارہ و دیما، یعنی بایدیں کہ مئے تعلیمی نظام برزا روگا نہ، جہل بوان ایں۔ یعنی مردم وانندہ کم بوان ایں، ادا مئے راجا تاوان نہ ایں۔ یکی وجہ دگہ چیزے ہم ہست ہے نا۔ ہاں۔ مئے ہنی یک گونڈوے اگہ چست بی، ہاں۔ آ سیاست دنبال گیری ءَ، تعلیم ءَ زیادہ کوشش کنگا نہ ہے۔ ہاں، ہاں۔ ہاں، ہمے کوشاں کا کہ مئے حق گار ہے، ما شدیگے، پرچا ما دگہ چوبانی برابر نہ۔ تو ہر جگہ گونڈوے تو اسکول ءَ گرے، ہاں۔ تو یہ گپاں گوش دارے، تو چارے، ہاں۔ آئی سیاست زیادہ تر ہمینچو آئی سر توکا آتکا۔ یعنی ہما غریبی ءَ ہمینچو پکر آرتا کہ آ زان کہ ما یعنی ایردست آں۔ ما ایردست آں۔ ہاں۔ ما یعنی غلام کن، ما غلام آں نا۔ ما ہاں۔ چہ غلامانی غلام آں۔ ہاں۔ ما ہنچو غلام آں کہ غلامانی غلام آں پدا۔ ہاں۔ بلے اے غلامانی غلام ءَ، یعنی ہما دیمروی ءَ ایشان دیم دارگ واسطہ تعلیم و زیادہ ضرورت ہیں۔ ہو نا، ہو نا۔ نہ، مثلاً ما ہمے مردماں گوشگ لوٹیں کہ آ مثلاً اقتدار تہا آیاں۔ مثلاً اے وزیراں، گزیراں، درست۔ یا ادارہ تہا ڈپٹی کمشنراں، مثلاً اے ملک، تو بگو یک حسابے والی آں، بلے والی اے، ہاں۔ تو بسک معتبرین آں۔ او، معتبرین آں۔ معتبرین آں علاقہ۔ او۔ اودا گوشاں والی، دا گوشاں معتبرین آں۔ او، او۔ اے علاقہ نا۔ باقی بلے اے دار و مدار درست کئی دستا؟ او۔ اے درست سرکار ءَ وتی دست ءَ اتکگ، دگہ دست ءَ۔ معتبرین برائے نام ءَ کہ اشانی پت پیرو ہم علاقہ ءِ معتبرین بیتگ۔ بلے، بلے۔ آہاں ہچ اختیار دست ءَ نیست۔ جی واجہ۔ بے اختیار ءَ، بے دست، بے پاد ءَ۔ بلے، بلے۔ آ اختیار درست سرکار ءَ وتی دست ءَ اتکگ۔ جی ہاں۔ اشاں ہچ چیز نیست کہ ما انی بحیثیت معتبر ادا مردمے کشنت دور بدیاں۔ ہاں۔ ما اگاں رپورٹ ءَ وتی بلکاں کہ بدیاں تمپا کہ ادا مردمے کشتا دور داتا یا نہنگ آپا آورتا پتار داتا۔ ہاں۔ آ ہمے رپورٹ ءَ زیری۔ ہاں۔ رو چارتے، رندا جست پرسی دے۔ جی، جی۔ ہچ نے۔ ہاں۔ ادے سرکار مرچاں آ کارا کہ پیسہ پہ رندے کپی، آ کارا کہ ہچ پہ ہچ رندگیری نہ کن۔ ہاں، ہاں۔ پیسہ کار رندگیری ءَ گوشا گوشا کن۔ جی واجہ۔ بے پیسے کار نہ کن۔ ہاں۔ ارے کرایہ والا ہے۔ جی، جی، جی۔ یعنی یک انچیں، تو بگوا رہبندے ایشاں جوڑ کتا کہ بلوچ راج دیمروی مکن۔ وہ بچار۔ ہاں۔ ہمے وہد، ہمے وت زاناں، وت ظاہر ہے۔ ہاں۔ یا علاقہ معتبرین ءَ بگر، یا عوام ءَ بگر۔ ہر کسا کہ ڈگا وارتا، آ زانت چہ طرز و طریقہ ءَ روگا ہے۔ ہاں، ہاں۔ ما ہمے ہاں۔ چطور ہے؟ اے سرکار ءَ مئیگی کار نہیں، ہاں۔ سرکار وتی کلدار کار ہے۔ بلے، بلے، بلے۔ بلے دگہ یک انچیں وبائے کپتہ مئے ملک تہا، کہ اے وبا سرجمیں بلوچستان پتاتا، اے وبا ءِ نام ہے نشہ۔ چوشیں لوگے نے کہ یک دو مردم نشہی نہ ہیں۔ اے باروا چے کنگ لوٹی؟ یعنی نوکیں پدریچ ءَ چے کنگ لوٹی، نوکیں مردماں چے کنگ لوٹی؟ یعنی اے وبا گار بہ بی۔ گارش قرباناں تئی ما خبر کناں، نیمی خبر پدا گوش دئے جاہا۔ ہاں، ہاں۔ بالاچ حمزہ، ہاں۔ جمادہ مراد خان۔ ہاں۔ جمادہ مراد خان تئی سیاد بی کہ ہاں۔ واجہ دوستین چوکا دوستین، یار محمد۔ ہاں۔ بی بی شدری ہے، بی بی شدری، مراد محمد۔ ہاں۔ دوستین سیاد وارث ہے۔ جی واجہ، ہاں، در نہ ہاں واجہ۔ زانے نا۔ ہاں۔ ما جست کو شمے چوک دوئے ہیروئن کشت، شمے چوکا برے جیل کرنے۔ ہاں۔ ترا چکار دگر چوکا ہے؟ ہاں۔ ہاں، ہاں، گپ شمے شمے۔ ہاں، ہاں، ہاں۔ ترا چکار دگر چوکا ہے، ہر کس وزا۔ ہاں۔ منی ہمے کماش ءَ مرادان منی تریزت تک، مرادان مات منی مات ناکوزت بیتگاں۔ جی۔ پتی برات تک، مراد عبدالکریم۔ ہاں، ہاں۔ لیاقت اکل شاکو۔ ہاں۔ گڑا گپ ہمشت جمعہ مرادان۔ ہاں۔ بالاچ گپ ہمشت۔ ہاں۔ بالاچ لوگی متری یک درا چوکا، درا جاہند چوکا۔ ہاں۔ سرپد بیتے، تئی سیاد تا درو، اے ڈگارانی تا، تئی سیاد وارث تا درو۔ جی واجہ۔ شری گپ گڑا ہمیشتا۔ یعنی ہر یکے گوشی کہ یعنی آدگرا کار مدار، ہرچی یعنی چاتا کپی بکپی۔ بکپی، چاتا کپی ترا کار نے۔ ہاں۔ اگاں کول ارمنگا سمایا رو ترا کار نے۔ ہاں۔ ہاں۔ جی واجہ۔ دے گپ اش۔ یعنی، بلے یک ہنو یک ہاندانے نہ واجہ، یک راجے ہما، اے مسئلہ انچیں وبائے کہ پوریں راجا گرگاں۔ اگاں یک ہاندانے بوتیں و آ دگہ گپے، بلے ہنو سرجمیں، یعنی بلوچستان ءَ اے وبا ءَ پتاتا، یعنی دیما چے کنگ لوٹی؟ مئے ہما زانتکاراں، ہماہاں چے کنگ لوٹی کہ یعنی اے وبا چہ مئے جانا چہ اے میتگانی توکا ختم کنگ بہ بی؟ بلے واجہ چوک، ہاں۔ یک مردمے کار نہ۔ ہاں۔ اے تئی تشکیل دیگ کہ تشکیل دیئے تو یہ میٹنگے لوٹے وتی اسپی پوشانی۔ ہاں۔ ادا گپ جنئے۔ جی۔ مارا وتی ملک یعنی واسطہ، قوم واسطہ چی کنگ لوٹی کہ اچ سلیں عملا در بیت و شریں منزلی آ بیت۔ جی واجہ۔ شریں منزلی آ برو۔ ہاں۔ مارا چی کنگ لوٹی؟ ہاں۔ نی آ کس تیار نہ اے، اے گپ واسطہ۔ یعنی مچ بوگ واسطہ، تپاکی واسطہ کس تیار نہ اے۔ کس تیار نہ اے۔ ہر کس یعنی تئی گپ مطلب اشیں کہ بزانت اشیں کہ ہرچ متبراں، مزنیں مردماں، کماشاں، رہبراں، آ درو یک جاگہ مچ بباں، یعنی کواسیں مردماں دیما بکناں کہ آ یعنی ہما راہے در بگیجاں۔ اچھا۔ او۔ مطلب ایوکا متبر راہ بزیراں۔ نہ، نہ، یعنی ایشیں کہ ہما، او۔ وقتے کہ انجمنی صورت کہ بیت، آ ننداں میٹنگ کناں، میٹنگ کمانڈراں تری معتبری، آ علاقہ معتبری نے، بلکہ ہچی معتبری ہست۔ آ سلے کار توکا گیشتر۔ جی واجہ، آ و لازم آ وی کار و آئی فائدہ ہمشیں۔ بلے سلے کار بی بی۔ یا آ منا ٹیکس بدا، یا کہ ما آدگر بکناں۔ جی۔ بلے ہرچی تو ہست کہ تو انجمن جوڑ کنے، تی انجمن منی ملک ء چی فائدہ بی بی؟ جی واجہ۔ منی جوان ء چی فائدہ بی بی؟ منی قوم ء چی فائدہ بی بی؟ جی واجہ۔ شریں کار و ہما ہے کہ تئی ملت ء فائدہ کہ رسیت، عوام ء فائدہ رسیت، تو درست یعنی شریں راہیا، شریں راہیا اتفاق کنگا ہے۔ جی واجہ۔ بلے ہنچو ما لوٹاں کہ ہنچو سلے ہنچو ما گوگت بالاچاں جبد براتانا ما وشتا کہ چوا و چوک شوے ہیروین کشا، تریاک کشگا میل تیش۔ ترا چکار دگہ چوکانی ہر کا وزا۔ یعنی یہ باید ہے کہ مثلاً یہ وبا، یہ وبا وار، مثلاً مرچی آئی چوکاں باندا آدگر چوکیں، باندا پونشی آدگر چوکیں، ہمیں حساب جی۔ واجہ گڑا چیچکا رستگا۔ جی ہاں۔ ارے چیچکا رستگا۔ جی واجہ۔ آخری دو بتگا، ہنی دوئے نا چیچو برتا۔ جی واجہ۔ حتی دا غریب چوکا بگر، دا گہترین اگر درا۔ جی واجہ۔ واجہ ادا دگہ جستے کناں اپس کہن باروا۔ اپس کہن قدیمیں جاگہے۔ او۔ یہ نام چتو اسپی کہن، یعنی کہن و چی ہیں، اسپ و اسپا گوشاں۔ یعنی یہ اسپی کہن اش کماشاں نگوشتگ پیریناں، چیا نامش بندگ بیتگ؟ بچار گپ اش کہ ما و چشیں جست کتگ آں، برے برے آہاں ہر یکے یا مانائے داتا۔ یکے گوشتا آ زمانگا آپ اش ہمینچو باز بیتا، آ زمانگا ہور، یعنی موسمان سرا ہور بیتا۔ ہور بیتگا۔ آپ ہنچو باز بیتا کہ اودا ماسور کے کلب نہ تو آپ تہے دور دیے۔ آپ تہے دور دات، اتکان بزہا و مرد ہفتا شمار دات، تکر رنگ دپا، تکر سئے تکر را بی۔ دو تکر یک دہی اے دہ ہنگامیا رو، دگی یک تکر آ پنچ ہنگامیا رو، 15 ہنگام تا۔ گڑا ہما ہفت ہوئی ہما ماسور کباب کلب جتکا تکر رنگ دپا کتا۔ ایشی نام اش اپس کہن ایر کتا۔ چمشا اسپی کہن ایر کتا۔ جی ہو، جی، جی۔ اے نو ہما کہنے تنیگا، ہما کہنے، ہما کہنے۔ ہاں، بے پیرے نا یاد رکھا، کیا آورتا ہے کہن۔ بلے انگا آپ ما۔ آپ اگا کار بکنے ہو۔ نہ، بلے ہنو آپ نیست ہے۔ آپ اوشتاتا۔ ہاں، آپ اوشتاتا۔ بچ کرو، جان شودا اودا۔ ہاں، ہاں۔ برزا۔ ہاں۔ برزا روا جان شودا اودا، بل بزا مرچاں کہانی کار نہ کناں کہ دز نہ نا شہرا۔ ہاں، ہاں۔ ہر برے ہمے پالے شے۔ ہاں، ہاں۔ ادا اے ہم باید ٹرین بھی ہر یک اے چو پیش دار ہم جی۔ وہی واجہ ہے، ہر یک بیا ہو۔ ہاں۔ برو، ماگا نشتگا رو ہم با زیری تو درکے۔ ہاں جی، واجہ۔ گوستا ہاں، واجہ چترا۔ گپ ہم شے، شہر مالا ہمیں بیتا۔ ہاں۔ شہر مالا ہچے باغی بیتا، کہ شہر ہم وڑے ہم با بیتا۔ ہاں۔ ہم وڑے یا بلا دانا بیتگا۔ ہاں۔ لاتے گاڈا بھی، چکے گوانڈا لوگ بیتگا، بلے جد بلے ٹوپی بیتا، شو تو یکے وارتا، ہم شاپا سے کتا۔ جی، واجہ۔ جی۔ ہم وڑا بیتا نا۔ جی، واجہ۔ اے ملک دار و مدار۔ ہاں۔ ہنی یا مردمے دستا نہ بیت۔ نہ، نہ، نہ۔ یعنی آ وقت ءَ مثلاً ہور بوتگاں، تپاک بوتگاں، کہن کار اش کتا، گزیرے بوتا، پدا راجکاری بوتا۔ درو بوتا۔ درو بوتا، جی، واجہ۔ ہنو آ چیز نیستا۔ آ واجہ اگاں کہن کار مردم بٹا نقصان ہے۔ مرچا بجلی سسٹم اتکا، سولر سسٹم اتکا، ہر کا واب دا کتکا۔ سولر کا تو 20 دنہ سولر جنے۔ تو صبح سرا در 9 بجہ تی آپ، چو آپ، جوئے آپ، اینکو ترا گون ہے۔ جی واجہ۔ دک بیگاہ 5 بجہ۔ گرما کے روچا انگا گیشتر۔ جی واجہ۔ دا 6 بجہ تر اینکو آپ تئی گے۔ پالا یلا ہے، ہانی بری آپ اے چات ہے۔ دہوشی، اتو روحانی در کے سولر آپ جہلا دے۔ جی واجہ۔ او سولر آپ جہلا دے، اے پالا بینی، آ دیگی پالا بینی۔ ہنی و سہولت شرے ہا۔ جی واجہ۔ ہنی شرے سہولت ہے، یکی ہما سہولت ہے۔ گنجائش بی بی۔ جی واجہ۔ اولا یکی ہمشے کہ مردمہ ای طرز طریقہ کارا بزان۔ جی واجہ۔ سلامت باتیں واجہ، مالا انو کے رندا باگ پوٹو واجہ شمے گریں، شمے دیوان جاہ، تامرا اڈ کنیں، اشاں پدا ما شنگ کنیں کہ مردم اش گوش بداراں۔ جی واجہ۔